ائين ته وري اليڪشن جي دوري لاء اسان سان گڏ آ ڀوتار ڪرچو جيڪو 5 سالن کان پوء هتي پنهنجي ڪني منڊي کڻي آيو آ وري وونٽ وٺڻ لاء. السلام عليڪم ڀوتار صاحب. وعليڪم السلام بابا. ڀوتار توهان اسان ڏي ڪهڙي اميد کڻي آيا آهيو؟ وونٽن جي اميد بابا. وونٽن جي اميد اڳن 5 سالن ۾ توهان اسان کي ڇا ڏنو جو ڇا هن ڏنو اسان بابا؟ توهان کي وونٽ ڏيون؟ مان پنهنجو ڪهڙو وري هوائي جهاز ٺارايو بابا. ڀوتار توهان سڄا ڏينهن 5 ئي سال فورين رهيا آهيو. اسان غريبن وٽ نه بجلي نه پاڻي نه ئي ناليون ٺهيل نه ئي روڊ ٺهيل. اسان موٽر سائيڪل تي وڃون جهڙو گڏهه گاڏي تي ٿا وڃون. اهو حشر ته هاڻي ڪو توهان اسان ٿوري ڪيو آهي. اهو ته الله ڪئي اٿو جو توهان پهرين کي وونٽ ڏنو هو وري هاڻي هن چڪر اسان آيا آهيون وري الائي ڇا ڪنداسين. توهان سان اسان به جيڪڏهن گورنمينٽ سهولت ڏني ته انشاء الله روڊ شيشو هوندو. جي مٿو نه ٿي سهولت ته پوء وري جيڪا آيو. ڀوتار هر سال جڏهن اليڪشن ٿئي ٿي ان کان پوء وري توهان 4 سال ته ظاهر نه آيا هوندا 5 سال ڇو ايندا هو اسان وٽ؟ ڀلا اسان کي جيڪو وونٽ ٿو ڏي ته هڪ نه ٻئي ڏينهن ان جي در تي بيٺا هجون ڇا ته وونٽ ڏنو اٿئي. نه انهن جي لاء توهان ڪيو ڇا آهي؟ ڇا نه ڪيو آهي انهن کي ڇا بيهاري ٺونشا هڻونس؟ ووٽ ڏنئي ته بس جان ڇٽي ان جي نه ڇا ڪٽڪو ڏيونس وڙهونس؟ ڇا ڪيونس؟ ڀوتار هاڻي وونٽ اسان جي ۾ ايتري طاقت آهي جو اسان توهان کي نه ڏيون ته توهان جي گهر اٽو به نه هجي. ها سائين وونٽ توهان وارو پيٽرول ڏيندو آ، توهان وارو وونٽ ٽرڪ ڏيندو آ، توهان وارو وونٽ جهاز وٺي ڏيندو آ، ڇا ڏيندو آ توهان وارو وونٽ؟ اسان جي وونٽ جي ڪري توهان فورن رهو ٿا ڀوتار. ها اسان سائين جيڪو آمريڪا لنڊن ويندا آهيون توهان جي وونٽ تي چڙهي. اهو بابا وونٽ آ خسيس ان جي ڪهڙي اوقات آ وونٽ جي. ڏيئي ڇڏيو توهان جيڪو اچيو ڪنهن کي موٽايو ڪونه. ڀوتار ته ڀوتار ئي رهندا آهيون نه هاڻي تون وونٽ نه ڏيندين ڪو اسان غريب ٿي وينداسين. ايترا ئي امير هونداسين ايترو ئي گنج هوندو. ۽ واڌارو توهان سان وري ظلم ٿيندو جي ووٽ نه ڏيندو نه واڌارو ظلم هڪا نه ٻئي ڏينهن ٻڌبو ٻڌبو ٻڌو نه ته ووٽ جيڪو آهي سو توهان کي ڏيڻو آهي ها باب مکي ها باب مزي سان مزي سان ته ووٽ توهان کي ڏيڻو آهي ڪهڙي به صورت ۾ ووٽ توهان کي ڏيڻو آهي. ووٽ گهرڻ آيو آهي. ووٽ گهرڻ آيو ها ووٽ کان اڙي ووٽ نه ڏيندي ووٽ نه ڪٽ آهي پڻي کي اهي سچ وڻايس ووٽ نه ڏيندي جو حرام جي ماشي آ.